ম আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু কাছে এবং দূরে দেশ এবং প্রবাস থেকে যারা আজকের ভিডিওটি দেখছেন সকলকে জানে আন্তরিক মোবারকবাদ আজকের এই ভিডিওর মাধ্যমে দেখাবো কিভাবে সবে কদরের নামাজ পড়বেন অনেক মা বোন আছেন সবে কদরের নামাজ পড়তে পারেন না সবে কদরের নামাজ মোট 12 রাকাত পড়বেন নিম্নপক্ষে চার রাকাত সবে কদরের নামাজ পড়বেন এইভাবে <cruelty> <inskyuros> اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعسف مأكول الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر رب اغفر لي وارحمني وعافني واهدني وارزقني الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين بسم الله الرحمن الرحيم انا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه الله أكبر سبحان ربي العظيم أعلى ، سبحان ربي الأعلى ، سبحان ربي الأعلى ، الله أكبر ، ربي اغفر لي وارحمني وعافني واهدني وارزقني ، الله أكبر ، سبحان ربي الأعلى ، سبحان ربي الأعلى ، سبحان ربي الأعلى ، الله أكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك ايها النبي ورحمه الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفره من عندك وارحمني রহমতুল্লাকুম রহমতুল্লাহ আমার ছাত্রী যেভাবে নামাজ আদায় করছে সেম এইভাবে চাইলে আপনারা নামাজটি আদায় করতে পারবেন